دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہارا باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی من شمارا گوں پر دردیں و ہرسیگیں چماں شمارا یک دل پہ دردیں حالے دئیگ لوٹاں کہ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر واجہ مبارک قاضی دوشی ماں کیچ ءَ بیران بوت۔ اے پہ بلوچی زبان و لبزانک ءِ ہمک دوزواہ ءِ ہاترا یک بدیں حالے۔ جی ہو، مبارک قاضی ہما نام ات کہ چہ آئی ءِ بنداتی کتاب زرنوشت ءَ بگر تا آئی ءِ گڈی کتاب ءَ یک حساب ءَ ہمک پدریچ ءِ، ہمک عمر ءِ، جنی آدم، مردیں آدم، کماش، پیرین، نوجوان، ورنا، گونڈو، درستانی کرا قاضی ءِ شاعری گوشدارگ و دوست دارگ بوت۔ وتی سجہیں عمر ءَ مبارک قاضی جیڑہانی تہا ات۔ سوشل میڈیا ءِ زمانگ ءَ ہمک روچ گوں مبارک قاضی ءَ نوکیں کسہے ہمگرنچ کنگ بوت۔ بلے اے سجہیں جیڑہ و جنجال و ہمگرنچی و ہیڈ لائناں ابید مبارک قاضی ءِ نام و آئی ءِ شعری بستار، لبزانکی بستار ءِ تہا ہچ وڑیں کمی نیاتک۔ ما دعا کنیں کہ پاکیں ہاوند واجہ مبارک قاضی ءَ وتی رحمتانی ساہگ ءَ جاگہ بدنت۔ آمین۔ بھروسہ ایں کہ من روچے ودی پہ تو کایاں۔ بھروسہ ایں کہ من روچے ودی پہ تو کایاں، بلے اے پیر جوانی سرا بھروسہ نے۔ بگند آس روانی سرا کساس مگر۔ آس روانی سرا کساس مگر، بچار آپ روانی سرا بھروسہ نیست۔ History maker Balochi, history maker Balochi, history maker Balochi.